شروع۔ تے اڄ ماشاءاللہ جمعے دی ݙیہاڑ ہے، کیوں نہ اساں کہ اڄ مٹھا پاݨی بھروں رکشے تے۔ مٹھا پاݨی اپݨا مک ڳیا ہا، مٹھا پاݨی بھرینے۔ رکشے کوں تیار کیتی کھڑے ہیں، ݙیکھو۔ ویندے پئے مٹھا پاݨی بھرݨ۔ کیوں انصاف ہے یار؟ پتہ نہیں۔ ہیں؟ پتہ نہیں کیوں نا انصاف ہے کھانا۔ ݙو ݙو کم کٹھے مردے ہیں۔ نہ کر، ݙو ݙو کم ہے۔ ہاں۔ ٻیا کیڑھا کم ہے؟ ہک تصویراں کھچیندا ہے۔ ہاں، ٻیا؟ ولا ہک کینا بھریندا بندہ، اے نا انصافی ہے۔ نہ کیتا کر یار۔ ہاں۔ خوبصورت نظارہ ہے۔ مال اچا۔ ہسپتال کولوں نکل آیا ہے، ہݨ اپݨے شہر دے وچ۔ گلی پہنچ ڳیا۔ فائنلی جناب، اساں رکشے کوں چا ݙتے اتھاں تے ہݨ جناب کینا لہیندے پئے ہیں۔ تو میں نے خارا دے گھروں ہتھ ریڑھی چوں چا پچھے کینا ورتے سو۔ جناب، ݙو کینا چا کے ڳیا ٻہوں ساتھ۔ اڄ اتنی منزل تے چا ڳیا، ٻہوں ساری زیادہ منزل تے ݙو کینا۔ ہتھ ریڑھی تھئی ہکڑی پنچر۔ دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محمد ریحان ولاگ 2۔ امید کرنے سارے دوست ٹھیک ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی۔ ہاں، بچا۔ چنڳے روزی کرݨی نہیں؟ ہاں۔ ٹھیک نہیں؟ ہاں، ٹھیک۔ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فائنلی جناب، اساں رکشے کوں سارا دھو گھدے۔ ماشاءاللہ ہݨ چمکدا کھڑا سی۔ ݙیکھو جی۔ اساں ہݨ دھان تے دھون تے جمعہ نماز پڑھ کے تے ہݨ ٻیٹھے ہیں رکشے دے کولوں، کیونکہ جمعے دا چرک ہے، جلدی جلدی اساں دھان کے تے نماز تے لڳے ڳئے ہیں۔ نماز پڑھ کے ہݨ ولے ہیں، نماز پڑھ کے سویر دے ولے ہیں، لیکن ہݨ اساں تو ݙیکھے نے پاݨی سک ڳئے، مقصد ہے۔ سارا کجھ ہݨ ٹاکی شاکی مرینے ہیں، اندر کریندے ہیں، صاف ماحول تھیا کھڑے۔ تے امید ہے دوستو سارے ٹھیک ہوسو، طبیعت سے ٹھیک ہوسی، خیر خیریت نال ہوسو۔ تے دوستو ساݙے چینل کوں زیادہ زیادہ سپورٹ کرو۔ تے انشاءاللہ مزیدار ویڈیو بݨیسوں اڳوں تے۔ دوستو، تہاکوں ماحول تے صورت حال ݙکھاؤں، سارا کجھ ماحول ݙیکھو، ماشاءاللہ زبردست تے ستھرا ماحول ہے۔ سوہݨا جیہا۔ دھپ نکتی کھڑی ہے، ماشاءاللہ زبردست دھپ ہے۔ دوستو، ٻیا تہاکوں اڳے پہلوں ݙسائے میں کہ ساݙے چینل کوں دوستو سپورٹ کرو، لیکن سارے بھراویں کولوں گزارش ہے کہ ساݙے چینل کوں زیادہ زیادہ سبسکرائب کرو، کمنٹ شیئر کرو۔ تے انشاءاللہ ولاگ بݨیسوں اڳوں تے انشاءاللہ چنڳے چنڳے ویڈیو بݨیسوں۔ اے ݙیکھو دوستو، کرکٹ والی پچ، شام کوں آسن مارکا، کرکٹ میچ ہوسی انشاءاللہ، وت تہاکوں ݙکھیسوں انشاءاللہ، امید زندگی باقی تاں۔ کیتی ویندے بازار شہر جو ٹوکری ہے، کیونکہ اساں ککڑ بھی لیندے پئے ہیں، مرغی بھی لیندے پئے ہیں، انڈے رکھسوں، بچے کڈھسی، دیسی مرغی۔ ݙیکھو، کیتی ویندے ہیں بازار۔ فائنلی جناب، اساں ٹوکری رکھ کے ہݨ ویندے پئے ہیں بازار ݙو۔ موٹر سائیکل پر چھکی ویندے ہیں۔ گݙی کوں، گݙی ویندی ہے، گݙی ویندی ہے، گݙی ویندی ہے۔ تے دوستو، اتھائیں کرینے اڄ دی ویڈیو دا اینڈ۔ تے امید ہے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، تے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہو تے ساݙے چینل ضرور سبسکرائب کریسو۔ تے وت ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ، تے تب تک کے لیے اللہ حافظ۔